پټولا دنیا کې کتلی دلی دارنا وا مدینہ وا مدینہ وا مدینہ وا مدینہ وا مدینہ وا مدینہ وا پټولا دنیا کې کتلی دلی دارنا وا مدینہ وا مدینہ وا مدینہ وا مدینہ وا مدینہ وا مدینہ وا دام مدینہ منورہ د خو جانان وطن دغه شان بلخ کله ګور نشتا په جهان وطن وې صحابه ګلنا دا ګلستان وطن او خاغلسانی د جنتونو عالیشان وطن او خاغلسانی د جنتونو عالیشان وطن جبرائیل علیہ السلام ورته راغلی و بیا بیا وا مدینہ وا مدینہ وا مدینہ وا مدینہ وا مدینہ وا مدینہ وا او پټولا دنیا کې زلی دلی دارنا وا مدینہ وا مدینہ وا مدینہ وا مدینہ وا مدینہ وا مدینہ وا واہ مدینہ واہ پا جہان لسانی کلے دنیا کے تمہیں دا محبوب جنتی کلے تمہیں دا نبی آخر زمان عربی کلے یادے گدا صدیق عمر عثمان دا علی کلے یادے گدا صدیق عمر عثمان دا علی کلے تنا لرے دا حسن او خلاص انتہا وا مدینہ وا مدینہ وا مدینہ وا مدینہ وا مدینہ وا مدینہ وا پٹولا دنیا کې دلی دلی دارنا وا مدینہ وا مدینہ وا مدینہ وا مدینہ وا مدینہ وا مدینہ وا او پتا د خلاګانو بارانو ناورې دلی دی لونای بیللې سوچي او زل درغلې دي تا جنت کو سوک سوک پمینا ګرځېدلې دي او ستا او شکو مصطفی پیرا کډیر ډیر جړې دلې دې ستا او شکو مصطفی پیرا ډیر جړې دلې دي ډیر دې مجنونان ستات د مینې لیلا وا مدینہ وا مدینہ وا مدینہ وا مدینہ وا مدینہ وا مدینہ وا پټولا دنیا کې دلی دلی دارنا وا مدینہ وا مدینہ وا مدینہ وا مدینہ وا مدینہ وا مدینہ وا کاش کو سے دن کے ساده یو شړ میرے وزا پخوا کې دا صحاب د بقی د مقبره وزا خیر دی وی غریب خو چې ساکن د مدینه وزا ویل ترانے میں خواہ کے ناز دشن روزے وزا ویل ترانے میں خواہ کے ناز دشن روزے وزا ویل ترانے میں خواہ کے ناز دشن روزے وزا سجد حجازی دغا بدزل دا تمنا وا مدینہ وا مدینہ وا مدینہ وا مدینہ وا مدینہ وا مدینہ وا پٹولا دنیا کې دلی دلی دارنا وا مدینہ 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 وا